أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ئىنايىتى بىلەن مورفولوگىيەگە ئالاقىدار، يەنى سەرپ دېگەن ئىلىمگە ئالاقىدار مەۋزۇ دېگەن بۇ رىسالىنى داۋام قىلغان بولۇپ، ۋاقىت ئېتىبارى بىلەن بۇندىن بۇرۇنقى دەرستە بەزى بىر ئىزاھات، چۈشەنچىلەردە سەل ئالدىراپ تېزراق دېيىلىش توغرا كېلىپ قالغانتى، ۋاقىت توشۇپ قالغاچقا. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنە قايتا ئىزاھ بېرىپ ئۆتۈشنى ياخشى، ئەۋزەل سانىدۇق. ياخشى كۆرۈپ، يەنە دېمەكچىمىزكى، ئۇ يەردە ۋەنناقىسۇ. بۇ گەپلەر بىراز ئوچۇق نېمە قىلماي قېلىپ قالغان. شۇ يەرنى ئۆزىدىن باشلايمىز. والناقص ما كان المعتل في مقابلة اللام. ناقىس دېگەنلىك، يەنە بۇ كەم، قۇيرۇقى كېسىك، مانداقچە ئېيتقاندا كالتە قۇيرۇق دېگەندەك. بۇ لۇغەت مەنىسى بۇ. ئەمما بۇ مورفولوگىيەدىكى سەرپىيۇللانىڭ ئىستىلاھتىكى مەنىسى نېمە دېسە، بىر كېسەل ھەرپ ئۇنىڭ لېمىنىڭ قارشىسىدا، لېمىنىڭ باراۋىرىدە كېسەل ھەرپ بولۇپ قالسا، ۋاۋ، ئەلىپ، يانىڭ بىرسى، قەيەردە بىرسى، قايسى ئۈچ ھەرپنىڭ بىرسى، ئاي، پەئەلەدىكى لامنىڭ باراۋىرىكى، پەئەلەدىكى ئاخىرقى مۇشۇنىڭ ئاخىرىدا بولۇپ قېلىپ قالسا، ناقىس دېمەكچى. رەخۇۋە ۋە رەضىيە. يۇمشاق بولدى، رازى بولدى. ۋە دەئا ۋە رەما. چاقىردى، ئاتتى دېگەن ئوخشاش بۇ پىلاننى ھەممىسى قاراپ باقساق، بۇنىڭ ئۈچىنچى ھەرپ، پەئەلەدىكى لامنىڭ باراۋىرى كەلگەن ھەرپنىڭ ئۆزى يا ۋاۋ بولدى، يا يا بولدى، يا ئەلىپ بولدى. بۇنىڭ ئۆزى ناقىس دەپ ئاتىلىدۇ دەيدۇ. لەفىف، لەفىف دېگەن ئىرماڭ-چىرماڭ. بىر نەرسە مۇنداق بىر يەرگە كېلىپ قېلىپ قالسا، ئىرماڭ-چىرماڭ بولۇپ قالىدۇ. لەفىف ئىككى قىسىم. لەفىف مەقرۇن، لەفىف مەفرۇخ. ئەمما يەردە بۇ لەفىف، بۇ يەردە لەفىف مەقرۇن مەقسەت. ھەم لەفىف مەفرۇخنى بۇلار مۇلتەۋى دەپ ئاتاپ كەلگەن. لەفىف ئەسلى ئىككى قىسىم بولىدۇ. لەفىف مەقرۇن ۋە لەفىف نېمە؟ لەفىف مەقرۇن ۋە لەفىف مەفرۇق. ما يەردىكى لەپىپتىن مەقسەت لەپىپ مەقرۇن. شۇ مەقسەت. لەپىپ دېگەن، يەنى ئىرماڭ-چىرماڭ. تۈرۈلۈپ كەتكەن، يۆگىلىپ كەتكەن، بىر يەرگە كېلىپ قالغان، مۇنداقچە ئېيتقاندا. لۇغەت مەنىسى بۇ. ئىستىلاھتىكى بۇ مورفولوگىيە، يەنى سەرپ ئىلمىدىكى بۇ سەرپىيۇللانىڭ بۇ ئىستىلاھىدىكى مەنىسى نېمە دېسە، بىر نەرسىكى بولدى. بىر كېسەل ھەرپ، بىر پېئىلكى بولدى كېسەل ھەرپ. ئۇ پېئىلنىڭكى ئەيننىڭ باراۋىرىدە ۋە ئۇنىڭ لېمىنىڭ باراۋىرىدە. پەئەلەدىكى پەئەلە. ئىككىنچى ياكى ئۈچىنچى ھەرپنىڭ ئۇدۇلىدا كېسەل ھەرپ بولۇپ قالغان بولسا، بۇنى لەپىپ دەپ ئاتىلىدۇ، دەيدۇ. لەپىپ مەقرۇن دەپ. مەسىلەن، راۋا، رىۋايەت قىلدى. قاۋا، كۈچلۈك بولدى دېدۇق. ۋاۋ بىلەن يانى بىر يەرگە كېلىپ قالدى. راۋا دېگىنىم شۇ، قاۋا دېگىنىم شۇ. بىر يەرگە كېلىپ قېلىپ قالدى. ئەگەر ئوتتۇرىسىغا بىرەر بىر سەھىھ ھەرپ، ئىككىسىنىڭ، ئىككى كېسەل ھەرپنى بىر يەرگە كەلمەي، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىنى پاسىل قىلىۋاتقان بولسا، ئۇنداق ئىرماڭ-چىرماڭلىق بولمىغان بولاتتى. ئىككى كېسەل چىرمىۋالدى-دە بۇنى، ئىرماڭ-چىرماڭ بولۇپ. راۋا ۋە قەۋىيە دېگەننىڭ ئۆزىدە. بۇ لەپىپ مەقرۇن. مەقرۇن دېگەنلىك يەنە كېسەل ھەرپ بىر-بىرسىگە يېقىن بولۇۋالغان دېمەكچى دەيدۇ. مۇلتەۋى، مۇلتەۋى باش ئايىغى يوق. بېشىمۇ كېسەل، ئايىغىمۇ كېسەل. يەنە بىردەك باشمۇ كېسەل، پۇتمۇ كېسەل. پەقەت ئوتتۇرىدا بەل قورساق قىسمى ساق. باش كېسەل، پۇتمۇ كېسەل دېمەكچى، مۇلتەۋى. بۇ باش ئايىغى يوق. لۇغەت مەنىسى بۇ ئەمدى. بۇ سەرپىيۇللانىڭ قارشىسىدىكى مەنىسى، ئۇ نېمە دېسە، ئىستىلاھتىكى مەنە، ما كان المعتل في مقابلة فائه ولامه، ولامه، نحو وشي ووجي. مۇلتەۋى دېگەن بىر نەرسە بولدى، كېسەل ھەرپ، ئۇنىڭ پاسىنىڭ ۋە لېمىنىڭ باراۋىرى بولدى. ۋەشىيە دېسەك، پەئەلە. پەنىڭ باراۋىرى ۋاۋ كەلدى، ئەيننىڭ باراۋىرى شىن، ھەرپ سەھىھ بۇ، ئۇ كەلدى. لامنىڭ باراۋىرى يا كەلدى. مەسىلەن، پا بىلەن لامنىڭ باراۋىرى كەلدى. ۋەجىيە دېسەك، مانا شۇ. پەنىڭ باراۋىرى ۋاۋ كەلدى، ئەيننىڭ باراۋىرى جىم، لامنىڭ باراۋىرى يا كەلدى. بۇ لەپىپ مەپرۇق، يەنى ئايرىلىپ كەتتى. ئىككىسىنچۇ سەھىھ ھەرپ ئوتتۇرىغا كىرىپ، ئىككى كېسەل ھەرپنىڭ ئارىسىنىچۇ ئايرىۋەتتى. بۇنى لەپىپ مەپرۇق. ئايرىلىپ كەتكەن لەپىپ. ئاۋۇ لەپىپ مەقرۇن، ماۋۇ لەپىپ مەپرۇق. بۇنى بۇ ئىستىلاھتا لەپىپ ۋە مۇلتەۋى دەپ، مۇنداق دەپ ئاتىلىپ كەلگەن. الفصل الثاني. الفصل الثاني: اعلم أن أبواب أبنية الأفعال التي، اعلم أن أبواب أبنية الأفعال التي اعتبرها المحققون 22 بابا، وهي أربعة مراتب. المرتبة الأولى الثلاثية المجردة، وهي ستة أبواب. أحدها فعل يفعل نحو ضرب يضرب، وفر يفر أصله يفرر، ووثب يثب أصله يوثب، وكذا يسر ييسر. وباع يبيع أصله يبيع، ورمى يرمي أصله يرمي، وروى يروي أصله يروي، ووحى يحي أصله يوحي. ئىككىنچى پەسلى. بىرىنچى پەسىل پېئىل قانداق بولسا بولسۇن، شۇ يەتتە خىل نەرسىنىڭ سىرتىدا بولمايدۇ دېگەن. ئۇ سىمۇ سەھىھ مۇدائەپ، مىسال، ئەجۋەف، ناقىس، لەتىپ، لەتىپ يەنى مەقرۇن بولسۇن، لەتىپ يا مۇلتەۋى دەپ. بىرىنچى پەسلى بۇ پېئىلنى مۇشۇ تەقسىماتقا بۆلۈش. بۇنىڭدىن خالىي ئەمەس پېئىلنىڭ قۇرۇلمىسى دېگەن. ئىككىنچى پەسىل، بىلىپ قويغىن، ئەي بىلگۈچى، ئەي تالىپ، ئوقۇغۇچى. چوقۇم بۇ مۇھەققىقشۇناسلار ئۇنى ئېتىبارغا ئالغان بولىدىكەن دەپ، ئۇنى قاتارغا ئالغان پېئىلنىڭ قۇرۇلمىلىرىنىڭ، ئۇنىڭ بابلىرى نەچچە، 22 باب، 22 ئىشىك بولىدۇ دەيدۇ. بۇنى بىلىپ قويۇڭ. ھەممە پېئىل قانداق بولسا بولسۇن، مەيلى مۇجەررەت بولسۇن، مەيلى زائىد بولسۇن، مەيلى ئۈچ ھەرپلىك بولسۇن، ئۇندىن مەيلى تۆت ھەرپلىك بولسۇن. قانداق بولسا بولسۇن، 22نىڭ بىرسىدە تېپىلماي بولمايدۇ. 22دە چەكلىنىدۇ دەيدۇ. وهي أربعة مراتب. بۇ تۆت دەرىجە بولىدۇ، بۇ 22 باب. المرتبة الأولى الثلاثية المجردة. بىرىنچى دەرىجىدىكى پېئىللار ئۈچ ھەرپلىك پېئىلكى، ھېلىقى ئارتۇق ھەرپتىن يالىڭاچ قىلىنغان ئۈچ ھەرپلىك پېئىللار، الثلاثية المجردة. بۇ وهي ستة أبواب. بۇ سۇلاسى مۇجەررەت دېگەن گەپ زىيادەتتىن خالىي قىلىنغان، يەنى زىيادە قىلىنمىغان بۇ ئۈچ ھەرپلىك پېئىل دېگەن گەپ، يەنى ئالتە باب بولغان بولىدۇ. ئالتە بابنىڭ بىرى فعل يفعل. فعل يفعل. مەسىلەن، بۇنىڭ نېمىسى؟ مۇزارىسىنىڭ ئەينىنىڭ زىرى بىلەن. مازىسىنىڭ ئەينىنىڭ زەۋىرى بىلەن، مازىسىنىڭ ئەينىنىڭ زەۋەر بىلەن، مۇزارىسىنىڭ ئەينىنىڭ زىرى بىلەن ئوقۇلىدۇ. فعل يفعل ئوخشاش. ضرب يضرب دېگەندەك. ئۇردى، ئۇرىدۇ. فر يفر، أصله يفرر. مانا، بۇ مۇزائەپ سۇلاسى بولدى. بۇ يا بۇنىڭ بولدى، يا سەھىھ بولدى، ضرب يضرب ئوخشاش. ياكى مۇزائەپ بولغان بولدى. مانا، فر يفر، مۇزائەپ سۇلاسى بولدى. ئەسلىسى يفرنىڭ يفرر دېمەكچى. ووثب يثب. بۇ مىسال. مىسال دېگەن يۇقىرىدا ئەنە بەرگەنتۇق مىسال دېگەننى. پانىڭ، ئۇ پېئىلنىڭ پاسىنىڭ بارابىرىدە، بۇ نېمە؟ ۋاۋ ياكى يا بولغان بولسا، مىسال بولماقچى ئىدى. وثب، سەكرىدى. يثب. ئەنىڭ ئەسلىسى شۇ، يوثب. بۇنداق بولىدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش يسر، ييسر. بۇمۇ شۇنداق. يسر. مىسال يايى بولدى. باع يبيع. ئەسلىسى بيع، ئەجۋەب يايى بولدى. يبيع، ئۇنىڭ ئەسلىسى يبيع. مۇشۇنىڭغا ئوخشاش. كەسىر يا غەر، يانىڭ كەسرىسىنى ئالدىكى ھەرپكە بېرىۋەتتۇق. بەگە يبيع بولدى. رمى يرمي، ئەسلىسى يرمي. داممە يا غەر، يانىڭ زەممىسىنى ئېلىپ تاشلىۋەتتۇق. يرمي قالدى. مەسىلەن، يبيع، باع يبيع دېدۇق، ئەجۋەب بولدى. رمى يرمي دېدۇق، ناقىس بولدى. ئەسلىسى يرمي. روى يروي دېدۇق. بۇ لەپىپ مەقرۇن بولدى. ئەسلىسى يروي. ۋاھا يەھى دېدۇق، ئۇنىڭ ئەسلىسى يەۋھىيۇ. لەپىپ مەقرۇم، لەپىپ مەپرۇق بولدى. مۇشۇنىڭغا ئوخشاش، مۇشۇ ئالتىنىڭ بىرسى بولماي بولمايدۇ. ھەممىسىچۇ بۇ پەئەلە يەفئىلۇ. بۇنىڭ مىزانى، ئۆلچىمى، مازىسىنىڭ ئەينى زەۋەر، مۇزارىسىنىڭ ئەينى زىر بولۇش. بۇ بىرىنچى باب بۇ شەكىلدە كېلىدۇ. ئىككىنچىسى، ۋەسانىھا، ئۇ ئالتە بابنىڭكى ئىككىنچىسى پەئەلە يەفئۇلۇ. مازىسىنىڭ ئەينى زەۋەر، ئەمما ئەۋۋەلقىسىغا ئوخشاش. ئەمما مۇزارىسىنىڭ ئەينى پېش. يەفئۇلۇ دېگەندەك. ئەۋۋەلقىدە يەفئىلۇ دېمەن، يەفئۇلۇ. نەسەرە يەنسۇرۇ، رەددە يەرۇددۇ دېگەن ئوخشاش. ياردەم بەردى، ياردەم بېرىدۇ. بۇنى پېئىل سەھىھ، نەسەرە يەنسۇرۇ. رەددە يەرۇددۇ، مۇدائەپ سۇلاسى. رەددىيە بەردى، قايتۇرما زەربە بەردى، قايتۇرۇۋەتتى دېگەندەك. يەرۇددۇ. ئۇنىڭ ئەسلىسىچۇ؟ يەردۇدۇ. مانا شۇنىڭغا ئوخشاش. ۋەددە يەۋۇددۇ. ئەسلىسىچۇ؟ ۋەدەدە يەۋدۇدۇ. شۇنىڭغا ئوخشاش. بۇ مۇزائەپ سۇلاسى دەيدۇ. ھەم نېمە؟ ۋەددە يەۋۇددۇ ھەم مۇزائەپ سۇلاسى، ھەم مىسال. چۈنكى پانىڭ بارابىرىدە ۋاۋ كەلدى. ئەين لامنىڭ بارابىرىدە ئىككى ھەرپ بىر جىنستىن بولدى. ئۇسىمۇ دال. ئىككى دالنىڭ بىر يەرگە كېلىشى. ۋەددە يەۋۇددۇ. ئەسلىسى ۋەدەدە يەۋدۇدۇ ئوخشاش. بۇ مۇدائەپ مىسال ۋە مۇدائەپ بۇ. مۇزائەپ سۇلاسى. ۋە دامە يەدۇمۇ. ئەسلىسى يەدۋۇمۇ. بۇ ئەجۋەب دېمەكچى دەيدۇ. دەئا يەدئۇ. ئەسلىسى يەدئۇۋۇ. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. ھەم بۇ ئالتە بابنىڭكى ئۈچىنچى بابى. قايسى دېسە، ۋە سالىسۇھا پەئەلە يەفئەلۇ. نەھۋۇ مەنەئە يەمنەئۇ. ۋە ۋەدەئە يەدەئۇ. ئەسلۇھۇ يەۋدەئۇ. ۋە رەئا يەرئا. ئەسلۇھۇ يەرئەيۇ. دەيدۇ. ھەم بۇ ئالتە بابنىڭ ئۈچىنچىسى پەئەلە يەفئەلۇ. مازىسى بىرىنچى ۋە ئىككىنچىسىگە ئوخشايدۇ، بىرىنچى، ئىككىنچى بابقا. ئەمما مۇزارىسىنىڭ ئەينى پەتھەنى سوقۇرۇلغان. مەنەئە يەمنەئۇ. چەكلىدى، چەكلەيدۇ. يول قويمىدى، چەكلىدى دېگەندەك. يەمنەئۇ، ئەنە، پەئەلەدىكى ئەيننىڭ بارابىرى كەلگەن نۇن زەۋەرلەر ئوقۇلدى. مۇنداق كېلىدۇ دەيدۇ. ۋەدەئە يەدەئۇ، ئۇنىڭ ئەسلىسىچۇ؟ يەۋدەئۇ، قويدى ۋە بىر نەرسىنى بىر يەرگە قويىدۇ دېگەندەك. رەئا يەرئا، ئەسلىسى يەرئەيۇ. ئۇنىڭدا قوي ۋاقتى، پات ۋاقتى دېگەندەك. اعلم أن فتحة العين في المضارع من مثال هذا الباب منقولة عن الكسرة لحروف الحلق، وإنما نقلوها لأن الأفعال الواردة عليه تراها قد وقع أحد حروف الحلق، وهي الهمزة والهاء والعين والخاء والحاء والغين والخاء في مقابلة العين أو اللام. فلو استعملوها يفعل بكسر العين نحو يسحب، يسحب وينصح لزم مجاورة الكسرة لحروف الحلق لوقوعها بعده أو قبله، وهم يعافونها لما فيها من الكلفة، فاختاروا الفتحة للخفة. بىلىپ قويۇڭ، مەيدە يەنە بىر نۇقتا بار ئىدى. بىلىپ قويۇڭ، ھەي بىلگۈچى تالىپ، چوقۇم بۇ ئۈچىنچى بابنىڭ مۇزارىسىدىكى ئەيننىڭ زەۋىرى. مەنەئە يەمنەئۇ. نېمە دەپ ئۇنىڭغا؟ ياكى يەمنىئۇ يا يەمنۇئۇ دېيىلمەي، يەمنەئۇ دەپ زەۋەر ئوقۇلۇپ قالدى دېسە، بىلىپ قويۇڭ، ھەي بىلگۈچى تالىپ، چوقۇم ئەيننىڭكى يەمنەئۇ. ئەينى قايسى؟ مەنەئە يەمنەئۇ. نۇن. نۇننىڭ ئۈستىدىكى پەتھە مۇزارىسىدە يەمنەئۇ دېگەندە. بۇ مۇشۇ بابنىڭ مىسالىدىن نېمە؟ بۇ يۆتكەلگەندۇر، كەسىردىن يۆتكەلگەن ئەسلىسى. ئەسلىسى يەمنىئۇ دەيدۇ بۇ. كەسىردىن يۆتكەلگەن. نېمە ئۈچۈن؟ ئاش كېكىردەكنىڭ ھەرپلىرى بولغاچقا. مەسىلەن، ئۇ كېكىردەكنىڭ ھەرپلىرى قايسى؟ ئەين، مەنەئە. بۇنى ئاشۇ كېكىردەك بىلەن، بوغۇزىمىز بىلەن يوغانتىپ ئالىش ھەق. بۇنىڭ ھەققى شۇدا، يوغان، ناھايىتى توم چىقىرىپ بېرىش. مەنەئە، دېگەندەك، ۋەدەئە، ئەيننىڭ ھەققى بۇ ئەمدى. بۇ ھۇرۇپۇل ھەلق، گالدىن بېرىدىغان بۇنىڭ ھەققىنى مۇشۇ گېلىمىزدىن چىقىرىپ بېرىمىز. بۇ يۆتكەلگەندۇر، كەسىر نېمە ئۈچۈن؟ ھۇرۇپ ھەلقنىڭ جەھىتىدىن. ھۇرۇپ ھەلق ئالتە ھەرپ. ھەمزە، ھا، ئەين، ھا، غەين، خادىن ئىبارەت. بۇ يەردە قاراپ باقساق، يەمنەئۇ دېگەندە، بۇ يەردە ھۇرۇپ ھەلق بار، ئەين بار. يەدەئۇ دېگەندىمۇ ئەسلىسى يەۋدەئۇ دېسەك، بۇنىڭدىمۇ ئەين بار ئەنە. ھەرپ ھەلق بار. ئاش ھۇرۇپ ھەلق نېمىدىن؟ بىلىپ قويۇڭ، ھەي بىلگۈچى چوقۇم مۇزارىدىكى ئەيننىڭ پەتھىسى بۇ بابنىڭ مىسالىدىن يۆتكەلگەن، ئەسلىدە كەسرىدىن يۆتكەلگەن، ئەسلى كەسرىدە. نېمە ئۈچۈن؟ ھەرپ ھەلق، ھەلقىنىڭ ھۇرۇپلىرى بولغاچقا. چوقۇم يۆتكىدى ئۇلار. ئۇ نېمىنى؟ ۋە ئىننەما نەقەلۇھا. يۆتكىۋەتتى ئۇ پەتھەنى. ئەيننىڭ پەتھەسىنى يۆتكىدى. نېمىدىن يۆتكىدى؟ كەسرىدىن يۆتكىدى. ئەسلى كەسرە دېمەكچى دەيدۇ. يەمنىئۇ. كېيىن ئۇنى يەمنەئۇ قىلىندى. نېمە ئۈچۈن دېگەندە، چۈنكى ئۇنىڭ ئۈستىگە كەلگەن پېئىل، كۆرۈۋاتىسىز ئۇ پېئىلنى. چۈنكى پېئىللەركى كەلگەن ئۇ پېئىللەر مۇش مىسالنىڭ ئۈستىگە كەلگەن پېئىل. كۆرسەن ئۇ پېئىلنىڭ ئۆزى چوقۇم چۈشتى بۇ پېئىل. ئاشۇ كەسرىنىڭ ئۈستىدە يەمنىئۇ دەپ، مانا دەپ دېيىلىپ قېلىپ قالسا، چوقۇم چۈشكەن بولدى بۇ دە. ھۇرۇپ ھەلقنىڭكى بىرسى چۈشتى بۇنىڭغا. قەد ۋەقەئە ئەھەدۇ ھۇرۇپىل ھەلق. ئۇسىمۇ ھۇرۇپ ھەلق قايسىتى؟ ھەمزە، ھا، ئەين، ھا، غەين، خادىن ئىبارەت. مۇشۇ يا ئەيننىڭ يا لامنىڭ بارابىرىدە چۈشۈپ قېلىپ قالدى بۇنىڭدا. يەمنەئۇ دېسەك، بۇنىڭچۇ ئەين، لامنىڭ بارابىرىدە ھۇرۇپ ھەلق كېلىپ قېلىپ قالدى. ئاشۇ ھۇرۇپ ھەلق بولغاچقا، بۇ يەردىكى پەتھەنىچۇ كەسرىدىن يۆتكەلدى. كەسرە ھەم ئېغىر، ھۇرۇپ ھەلق ھەم ئېغىر، گالدىن چىقىرىدىغان ھەرپ. ئىككى ئېغىر بىر يەرگە كېلىپ قالمىسۇن ئۈچۈن يەڭگىللىكنى كۆزىتىپ، بۇ يەردىكى كەسرىدىن يەمنىئۇ دەپ ئوقۇلۇشتىن يەمنەئۇ دەپ كەسرىدىن پەتھەغا يۆتكەلدى دەيدۇ. ئەگەر فەلەۋ ئىستەمەلۇھا، ئەگەر ئىشلەتسە ئۇ سەرپىيۇللا، مورفولوگىيە ئۆلىمالىرى، ئاشۇ كەسرىنى، كەسرە پېتى ئىشلەتسە يۆتكىمەي. ئەگەر ئىشلەتسە ئۇلار ئۇنى يەپئىلۇ دەپ ئىشلەتسە، يەفئەلۇنىڭ ئۆزىنى يەپئىلۇ دەپ ئىشلەتسە، ئەيننىڭ زىر بىلەن، مەسىلەن، يەسھىبۇ، يەنسىھۇ دېگەندەك. لازىم كەلدى كەسرىنىڭ خوشلىنىپ قېلىشى، ھەلق كېكىردەكنىڭ ھۇرۇپلىرىغا. بۇ بىر ئېغىرلىقتىن قۇتۇلالمايۋاتسا، ھەلقنىڭ ھۇرۇپلىرى ناھايىتى يوغان، پاخامەت، چوڭ چىقىشنى تەلەپ قىلغان بىر ھەرپ. بۇ ئېغىر بىر چوڭ چىقىرىشنى تەلەپ قىلغان بىر ھەرپ تۇرسا، بۇنى ئاز دەپ، بۇ كەسرە، بۇمۇ ناھايىتى دامما كەسرىگە ناھايىتى ئېغىر ھەرىكەتنىڭ بىرسى. پەتھەگە نىسبەتەن ئېغىر دەپ ھېسابلىنىدۇ. يۇقىرىغا چىقىش، تۆۋەنگە چىقىش ناھايىتى بىر دامما بولسا ئەڭ ئۈستىگە چىقىش، كەسرە بولسا ئەڭ پەسكە چۈشۈپ كېتىش. بۇ بىر يۇقىرى تۆۋەنگە چىقىش ئېغىر. ھۇرۇپ ھەلق ھەم بۇ ناھايىتى چوڭ، يۇقىرى ناھايىتى ئاۋاز تەلەپ قىلغان ھەرپ. بۇ كەسرىنىڭچۇ ھەلقنىڭ ھەرپىگە خوشلىنىپ قېلىش لازىم كېلىدۇ. شۇ جەھەتتىن بۇنى كەسرىنى، ئەيننىڭكى پەتھەسىنى كەسرىدىن يۆتكەلدى دەيدۇ. ۋە ئۇ نېمىنىڭكى، ھۇرۇپۇل ھەلقنىڭكى، ئۆزرەن، ئۇ پەتھە، ئۇ كەسرىنىڭ چۈشكەنلىكىنىڭ جەھىتىدىن، ھەرپ ھەلقتىن كېيىن چۈشتى، يا ھەرپ ھەلقتىن بۇرۇن چۈشتى. مەسىلەن، يەمنەئۇ دېسەك، ھۇرۇپ ھەلق ئەينتى، بۇنىڭدىن بۇرۇن چۈشتى ئەنە. يەمنىئۇ دېيىش توغرا كەلگەندە، بۇ كەسرە ھۇرۇپ ھەلقنىڭ بىرسى بولغان ئەيندىن بۇرۇن چۈشتى، يەمنىئۇ دېگەندە. يەۋدىئۇ دېگەندە. ياكى ئۇنىڭدىن بۇرۇن چۈشكەن بولىدۇ. مەسىلەن، يەۋدەئۇ دېدۇق دېسەك، ئەسلىسى بۇنى يەۋدىئۇ دەيلى، كەسرىنى پەتھەگە، نېمىنى يۆتكىلىشتىن بۇرۇنقى، پەتھەگە يۆتكىلىشتىن بۇرۇن كەسرە ھالىتىدە ئوقۇساق، يەۋدىئۇ دېسەك، كەسرە بۇ يەردە ھۇرۇپ ھەلقتىن بۇرۇن چۈشكەن بولدى. يەمنىئۇدا ھۇرۇپ ھەلقتىن بۇرۇن چۈشكەن بۇ، نېمە بولدى؟ يەمنىئۇ بۇرۇن چۈشتى. ما يەۋدىئۇ دېگەندىچۇ، بۇنىڭدىمۇ شۇنداق. مەسىلەن، يەرئەيۇ دېدۇق، يەرئەيۇ. بۇنىڭدىمۇچۇ، يەرئىيۇ دېدۇق دېسەك، بۇ كەسىر بىلەن، نېمە بولدى؟ بۇمۇ، يەرئىيۇ دېگەندە، كەسىر بىلەن ھۇرۇپ ھەلق بىر يەرگە كېلىپ قېلىپ قالدى. ئەسلىسى يەرئىيۇ دەپ ئوقۇلۇش كەلگەندە، مۇشۇنداق كەسىر بىلەن ھۇرۇپ ھەلق نەق بىر يەرگە كېلىپ قالغان بولىدۇ. ياكى ھۇرۇپ ھەلقتىن بۇرۇن كەلگەن بولىدۇ. ئەۋۋەل ھەرپ قويۇلىدۇ. ئارقىدىن ئېراب، ھەرىكەت، ئاندىن قويۇلىدىغان گەپ. يا، مانا مۇشۇنىڭغا ئوخشاش يا ئۇنىڭدىن بۇرۇن بولىدۇ. ئۇ ھەرپ چۈشكەنلىكنىڭ جەھىتىدىن ئۇ كەسىردىن بۇرۇن ياكى، ئۇ ھۇرۇپۇل ھەلق چۈشكەن، ئۇ كەسرە چۈشكەنلىكنىڭ جەھىتىدىن ھۇرۇپ ھەلقتىن كېيىن ياكى ئۇ ھۇرۇپ ھەلقتىن بۇرۇن. بۇلار بۇنىڭغا بىر خىل كۈلپەت، بىر خىل دىشۋارچىلىق بارلىقىنى بىلدى ئۇلار. بىلىپ، شۇ پەتھەنى تاللىدى. بىر يەڭگىللىكنىڭ جەھىتىدىن دەيدۇ. دېمەك، بۇنىڭ ھەرىكىتى ئۆز ھەرىكىتى ئەمەس، بەلكىم بۇ كەسرە، نېمە، بۇ پەتھە كەسىردىن مەنقۇل بولغان پەتھە دەيدۇ. ورابعها، ھەم بۇ ئالتە بابنىڭ تۆتىنچىسى پەئىلە يەفئەلۇ، ھەمىدە يەھمەدۇ، ئەددە يەئەددۇ، دەررە، ۋەدەرە يەۋدەرۇ دېگەنگە ئوخشاش. ومثله وسع يسع ويئس ييأس وخاف يخاف وكذا هاب يهاب وخشي يخشى وقوي يقوى وكذا حي يحيا ووجي يوجى. ئەمما ئۇنىڭ تۆتىنچىسى پەئىلە يەفئەلۇ بابى. مازىسىنىڭ ئەينى زىر كېلىدۇ، مۇزارىسىنىڭ ئەينى مەپتۇھ. ھەمىدە يەھمەدۇ دېگەندە، ھەمدە ئېيتتى، ھەمدە ئېيتىدۇ. ئەددە يەئەددۇ. ئەسلىسى ئەدىدە يەئدەدۇ، چىشلىدى ۋە چىشلەيدۇ. ۋە ۋەدەرە، ۋەزىرە يەۋزەرۇ. بۇنىڭمۇ شۇنداق. ۋە ئۇنىڭغا ئوخشاش ۋەسىئە يەسەئۇ، ئەسلىسى شۇ يەۋسەئۇ. يەئىسە يەيئەسۇ. ۋەسىئە يەسەئۇ، ئەسلىسى ۋەسىئە يەسەئۇ، ئەسلىسى يەۋسەئۇ. سىئەتەن مەسدەر كەڭ رولدى، كەڭ رول بولىدۇ دېگەندەك. يەئىسە يەيئەسۇ. بۇمۇ شۇ. ئۈمىدسىزلەندى، ئۈمىدسىزلىنىدۇ. خاپە يەخاپۇ. ئەسلىسى خەۋىپە يەخۋەپۇ دېمەكچى. ۋە شۇنىڭغا ئوخشاش ھابە يەھابۇ. ھەيبەت مەسدىرى. ئۇنداق بولغاندىكىن بۇ يايى دېمەكچى. ھەيبە يەھيەبۇ. خەشيەت، خەشيە يەخشا، خەشيە يەخشەيۇ. قەۋىيە يەقۋا، قەۋىيە يەقۋەيۇ. دېگەن ئوخشاش. ۋەكەزا ھەييە يەھيا، ھەييە يەھيەيۇ، ۋەجيە يەۋجا، ۋەجيە يەۋجەيۇ دېگەندەك. ھەممىسىنىڭ مازىسىنىڭ ئەينى زىر بىلەن مۇزارىسىنىڭ ئەينى پەتھە ئوقۇلىدۇ دەيدۇ. اعلم أن ما سقط فيه الواو في المضارع من مثال هذا الباب نحو وسع يسع ووتع يتع، فإن فتحة عينه منقولة عن الكسرة لحروف الحلق، وما ثبت فيه الواو من ذلك نحو وجل يوجل ووبئ يوبأ، فإن الفتحة أصلية في عينه. يەنى، مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. ئىئلەم ئەننە، چوقۇم بىلىپ قويۇڭ، چوقۇم مۇزارىسىدا ۋا چۈشۈپ كەتكەن مانداق بىر پېئىللار بار. مۇشۇ بابنىڭ مىساللىرىدىن مۇزارى كەلگەندە ۋا چۈشۈپ كېتىدىغان مىسال ۋاۋىنىڭ ئۆزىدە. مەسىلەن، ۋەسىئە يەسەئۇ دېگەندە، ئەسلىسى يەۋسەئۇ، ۋا چۈشۈپ كەتتى. ۋەتىئە يەتەئۇ، ئەسلىسى يەۋتەئۇ، ۋاۋ چۈشۈپ كەتتى. نېمە ئۈچۈن دېگەن، چوقۇم بۇنىڭ ئەينىنىڭ پەتھىسى. يەۋسەئۇ، يەفئەلۇدىكى بۇ ئەينىنىڭ پەتھىسى يۆتكەلگەن كەسىردىن بۇ. ئەسلىسى يەۋسىئۇ. يەۋسىئۇ بولۇپ، ئەسلى بۇ كەسىردى، كەسىردىن يۆتكەلدى دەيدۇ. نېمە ئۈچۈن؟ ھۇرۇپ ھەلق بولغاچقا. يەۋسىئۇ دېسەك، سىن، بۇ نېمە بار؟ سىننىڭ ئاستىدا كەسىر بار. يەنىدە ھۇرۇپ ھەلق ئەين بار. ۋەتىئە يەتەئۇ، ئۇنىڭ ئەسلىسى مۇشۇ يەۋتەئۇ. ھەمزە بار ۋە تانىڭ ئاستىچۇ كەسىر بار. بۇ ئىككىسى بىر-بىرىدىن ئېغىر. دېمەك، بۇنىڭ ئەينىنىڭ زەۋرى ھەم كەسىردىن يۆتكەلگەن، ئەسلى كەسىردە. نېمە ئۈچۈن؟ ھۇرۇپ ھەلق بولغاچقا. ۋە ئۇنىڭدا ۋاۋ سابىت بولغان نەرسە، ئاشۇ پېئىلدىن ۋاۋ سابىت بولغانمۇ بارغۇ دېسە، ۋەجىلە يەۋجەلۇ، ۋەبىئە يەۋبەئۇ دېگەن ئوخشاش. بۇنىڭدا فەتھى ئەسلى ئۇنىڭ ئەينىدىكى، يۆتكەلگەن ئەمەس دەيدۇ. چۈنكى بۇنىڭدا ھۇرۇپ ھەلق، ئۇ دېگەن گەپمۇ يوق. يەۋجەلۇ دېگەندە، مەسىلەن، يەۋبەئۇدا بارغان بۇ، بارغان بىلەن. بۇنىڭدىكى پەتھە، ئەسلى پەتھە، ئۇ كەسرىدىن يۆتكەلگەن ئەمەس. يۆتكىلىشكە ھېچقانداق دائىي سەۋەب يوق. وخامسها فعل يفعل نحو نعم ينعم وورث يرث أصله يورث وولي يلي أصله يولي. ئەمدى، ئۇ ئالتە بابنىڭ بەشىنچىسى پەئىلە يەپئىلۇ بابى. ئەين مازىسىنىڭ ئەينىمۇ زىر، مۇزارىسىنىڭ ئەينىمۇ زىر. پەئىلە يەپئىلۇ، نەئىمە يەنئىمۇ. يۇمشاق بولدى، نېمەتدار بولدى دېگەندەك. ۋەرىسە يەرىسۇ، مىراس ئالدى. يەرىسۇ، ئەسلىسى نېمە؟ ئۇنىڭ ئەسلىسى يەۋرىسۇ. مۇشۇنىڭغا ئوخشاش ئىدى. پەئىلە يەپئىلۇ بابىدا كېلىدۇ، مۇنداق كېلىدۇ. مازىسىنىڭ ئەينىمۇ زىرلەن، مۇزارىسىنىڭ ئەينىمۇ زىرلەن دەيدۇ. ۋەلىيە يەلى. ئۇنىڭ ئەسلىسىچۇ يەۋلىيۇ دەپ دەيدۇ. وسادسها فعل يفعل نحو شرب يشرب وحب يحب أصله يحبب ووقح يوقح وكذا يسر ييسر وطال يطول أصله يطول ورخو يرخو أصله يرخو. وهذا الباب لا يكون إلا لازما. ئەم بۇ ئالتە بابنىڭكى سۇلاسى مۇجەررەت ئالتە باب بولىدۇ دېگەن يۇقىرىدا. بۇنى ھەممە تۆت بابقا، تۆت مەرتەبە، تۆت دەرىجىگە ئايرىپ، بىرىنچى مەرتەبىسى سۇلاسى مۇجەررەت بولۇپ، بۇ سۇلاسى مۇجەررەت ئالتە باب بولىدۇ دەپ يۇقىرىدا قىسقىچە مۇلەخەس قىلىپ، بەش باب بىلەن تونۇشقانتۇق. ئەمدى بۇنىڭ ئاخىرقىسى ۋە ئالتىنچىسى شۇنداقلا پەئۇلە يەفئۇلۇ، ئۇنىڭ ئەينىمۇ پېش، مازىسىنىڭ ئەينىمۇ پېش بولىدۇ، پەئۇلە. مۇزارىسىنىڭ ئەينى ھەم پېش بولىدۇ. شەرۇپە يەشرۇپۇ دېگەندەك. ئېسىل بولدى، كاتتا بولدى، شەرەپلىك بولدى دېگەندەك. ھەببە يەھۇببۇ. ئەسلىسىچۇ ھەبۇبە يەھبۇبۇ. ناھايىتى سۆيۈملۈك بولدى ۋە سۆيۈملۈك بولىدۇ. ئەسلىسى يەھبۇبۇ. ۋەقۇھە يەۋقۇھۇ. مۇنداق بىر نەرسە خىجىل بولمىدى، تارتىنمىدى، ھاياسىزلاشتى دېگەندەك. ۋەقۇھە يەۋقۇھۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش يەسۇرە يەيسۇرۇ. ئوڭاي بولدى، ئوڭاي بولدى. بۇمۇ شۇنداق. ئەينىنىڭ، پېئىل مادىنىڭ ئەينىمۇ دام كېلىدۇ، مۇزارىسىنىڭ ئەينىمۇچۇ دام كېلىدۇ. تالە يەتۇلۇ، تەۋۇلە يەتۋۇلۇ. مۇشۇ، مۇشۇ. ئۇزۇن بولدى، ئۇزۇن بولدى دېگەندەك. رەخۇۋە يەرخۇ. ئەسلىسى شۇ يەرخۇ. ناھايىتى، رەخاۋەت، پاراغەت بولدى. ۋە پاراغەت، يۇمشاق بولدى، كەڭ بولدى دېگەندەك. رەخۇۋە يەرخۇ. ئەسلىسى يەرخۇۋۇ دەيدۇ. رەخۇۋە يەرخۇ. ئۇنىڭ ئەسلىسى يەرخۇۋۇ. مۇشۇنىڭغا ئوخشاش ئىدى. ئەمما مۇشۇ باب، مۇشۇ ئالتىنچى بابكى پەئۇلە يەپئۇلۇ. مازىسىنىڭمۇ ئەينى پېش بولغان ۋە مۇزارىسىنىڭ ئەينىمۇ پېش بولغان مۇشۇ ئالتىنچى باب پەقەت پېئىل لازىم بىلەن بولىدۇ دەيدۇ. دېمەك، پېئىل لازىم ۋە پېئىل مۇتەئەددى دېگەن بىر گەپ بار. پېئىل لازىم دېگەن پەقەت پائىللارلا قانائەت قىلىدۇ، گەپ پۈتىدۇ، كالام تامام بولىدۇ. ئۇنى گەپنى ئۇققىلى بولىدۇ. ئەمما پېئىل مۇتەئەددى دېگىنىچۇ، ئۇمۇ پېئىل. ئەمما ئۇنىڭغا مەپئۇلۇن بى دەپ قويىدۇ. مەپئۇلۇن بى دېگەن بىر نەرسە بار. ئۇ گەپنى تولدۇرغۇچى. ئۇ بولمىسا گەپ پۈتمەيدۇ. بىر قىلغۇچىنىڭ قىلغىنى قارىتىدىغان بىر نەرسە. ئۇ مەپئۇلۇن بى. ئۇ مەپئۇلۇن بى كېتىدۇ. ئۇنىڭ ئۆزى پېئىل مۇتەئەددى دەپ ئاتىلىدۇ. ئەمما مۇشۇ ئالتىنچى باب، پەئۇلە يەپئۇلۇ بابىدىنلا كەلگەن بولسا، پەقەت بۇ پائىللارلا پۈتىدىغان كالام، مەپئۇلۇن بىھقا ھاجەت چۈشمەيدىغان مۇشۇنداق بىر باب. بۇ باب بولمايدۇ، لېكىنلا پېئىل لازىم بولىدۇ دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. بۈگۈن مۇشۇنىڭ كۇپايىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.